نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا نبات ميديا سلام تخاطتلتي نبات ميديا كما يكنيهم كما يالهم أب زلزلهم سلام تعنا نعهم يكون نابلنا نلومون كم تلموت استفلالية حسة الزلوم مدبات كلنا شير لايك سبسكرايب نقبرنا دما نزي يوتيوب channel أب معباي كل زكالنا خنقبر كمون زغنا يكون حبريتا نحرار لكم دما بزغزر تليفون بموقد واتساب كترهونا تقوليهم سلازي بغتا نابتلومي عدالينا يزلنا مدب كنبلينا مجمريا حاده زحقوس بسرات اللو إذا بسرات زدما كم زتري ورد لهم إيرتراويان تقادمتي قدم بشكلتا عوت أمز جيبهم اللو شامبيون أفريقيا تحتي 18 عامت إيرتراوي ورقي تعويت على إيرترا ناتان تسفالم قداماي بموصا شامبيون أفريقيا كوينو 4 تقادمتي مس قدامات 10 تدما آتيوم اللو أبتي أب كينيا لوم سنبت كايات زرف وددر بتوساقي يوهانس أخليلو رابعاي كيفن تخل مريم شامناي بمخان مس قدامات 10 وددرم فتصيمهم اللو نعو زملكت حصر زبالة فيديو دمالنا ناو خبلكم I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. I don't ever slow up, no I don't take shit. I got no love for the fakeness. If you wanna play tough and wanna hate this, I'll always show up and make a statement. Everything I do so instinctive and so passionate. Every word I move so كم زنري النبرنا بخمزي بأزيو بلوت زغنا وصيت برحق من قدي فليوم بمئتاويو شامبيون أفريقيا تحتي 18 عامت كوينو تعاويتو نزيادة حبريتا زغنا بزعبا قدم بشكلتا خالق سبورتاو نتفتات نايرترا كتكاتاتلو مستدلي لما مراكب محاريركم أبناي فيسبوك قصات كتكاتاتلو تقوليهم أبزي محبراوي ميديا نحنتي حفتنا زقاطما بعلا أبزي محبراوي ميديا ونملسي هيباتلولا مجمريا انتايو أقاطي متفتصامي نسمع عيامو دحريو نهانا ريتو ويدما حساب كنهب ماسي أفتا ساعات صانعي حما يقبرن الرقن هذا حونا سلي لطفو كم زيلوا حميم كيلوا قريبس زر نزاروا يزارب نيرمو نحجزن سلي زي لطفوس نتزا حجزن خش كاشا مشكل سلي لطفو يقريتا سمعت هذا أو يقرصكم كتب صحلي ما تعتاني ليكون إفريم تحجيزة $6 تين حجز مسحبوني بناتي ما يرجعن بناتي كبار قدوس السخاء ما حماية تزاربن نفتا ساعة الساعة محرتي ورلكي تخيلكي بسكوبان وزدي أبدت أمغي إلني حدا ورجعان بحال حاونا كن كأتو سلازي قالكو يسوم عني رأي قدر كزار وإلو ولا مشات كزار وإلو سئلي ناتي إن ماما انجيرو داورتها اللي يكون إفريم جيج بات أبد قلن داورو كله قريت أسرع إيوا السنة دي أنت شعوريرا قلن داورو إن شاء الله زير اللي زاروات زاري بما يوريتا ودجاقان نحاوي بتحتنا مالتي تدفيرا يوريتا قل السوستا ساعتي أحمى أتزاربنن حاجزي حاجزني بناتي ما يرقامي تجدي وعب جزاي بناتي كبا ودسيخا صحامان زقابرو يتقم زلو يكونن نعي تقم زلو كوين سلازي تسمعني والحنتي تاتبلن نحمى نقر سلازي الناس ودجاقان نحاوي زيات سمعاتها هنكا مثلنا يقريتو إن شاء الله أنا شدش عمد أزمات ميديا لعن 4 عامت كرتتي للفيديو خيات هونها ناخد حجزنا نحنت معاذ تبقى أساس نخان معاذ نكتا كشامشان تاسئل ناتين يدين لطيفكا تزارو عيلكا بسولس جي برابع مثلنا يقريتو كالاي جزي غيت دقام تاناتي فيديو بتحترنا يحتى كامالتي بتعامل زقرميو ناي قلق سبات بتعاميهم تدنقصو نعدماتكم سماي كتسقلو انداوعالكم نحواتكم سلامنتايكم نتحت تدقسون سلامنتايكم شجرن مكران كرخبات راي تدليو قلق سبات اللهم بطعمي زورتكم زحاسركم سبات اذا سبزي اسي كم زخت قلت صنحت كباب 6 عامت تشجيره نسخا وانت فلتي حنت معالتي كتحجزني ابز محبراو ميديا وصيخا شر زي بالكاليسي تمالي تحجزه امو دما اتزحجزن نسب كمز غير وايلكا اب محبراو ميديا كتزارب كلها بطعمي تغاغيخا تحزن يا تبلا كاد لا رداك نعر كوينو بطعميهم دما تحزنوا
نمنتايكم نزنا حواتكم زي نمنتايكم نتحت طراي كدقص ونحيق تبلو نريكم كلنا نبز محبراو ميديا عدن داماتكم سماي تسقلوا وانتوعلو أب حواتكم بتصيحكم كن كم زن رياض لنا شجر كرخبات راي تدليو كلهم يكونكم بفلا يبز محبراو ميديا تزاروا سبات بفلا يدما قبل علي دك انستي ارتراويان تقبروا زلهم بدلاتن عمصاتن اقوارصو دوابلو انت قيلكم يحواتكم حجزون انت زي كيلكم كا افكم حسكم سقبلو ካልእ ተወሳኺ እውን ኣለና ብፍላይ ድማ ኣብዚ ናይ ማሕበራዊ ሚድያ ተጠቀምቲ ገለገለ ደቂ ኣንስትዮ ነዘን ኣሕዋተን ደቂ ኣንስትዮ ማለት እዩ መሰልክን እዩ ድላይክን ኣብ ሂወትክን ከም ደስ ዝበለክን ግበራ እናበላ ኣብነት ብምዃን ናይ ሕማቕ ፅቡቕ ኣብነት ብምዃን መንእሰያት ከበላሽዋ ዝውዕላ ዘለዋ ንዕን ትምልከት ሕፅር ዝበለት ኣላ ናብኣ ሃብለኩም እየ እስከ ንስማዓያ ነዛ ቪድዮ እዚኣ كما علكو وزيرت عينو قري نزخ تبلس كيدا قسك تحدري ورزيت سكفي كندك تدفري بل سبسي كيزنت لك تسكيفن بري كبخس فصيم كو زيد المخري بلسك انت حبريتا ارلي ركب مرعات مسمرعوي دفرتك كن فطاطي وزيرت عينو قري حلف حليفكس اب عراس زغبرو وقت مهري ما حتت كخوكو زسمع إذن تلك خمسبو هسان ولد يلس كم يجري صباي طبو من دا أنا جرا أبا خم تركب صبات بادي سلمتاي دا حفرتنا نخدم انتاي دا أخونا طرح نفسنا زين بالشنان هيا لا طرح نفسك تزوري ولا تعشات بلي خقرن بأخي حفرتك سلازي كدنكي كل إتتقلبي تخطمتك أبتادي قطيع انت لا تفليتكي بعين كل سبس الليلت إيري السيخات نبلا نوري اتقوا سخط بلي بملحسكي فتات عين قري حماقي فنفني موصوبة مخلخلي كبرت ميزان قال نستيتي أي تحسري كن نقركي قنك أي تنساتسري حاد خاب تعاقون زحالة في عبداني بالي نزي نبور كم نبور كتقبرت سعري فطرتنا 5 طفاء الناسي كحيل كخطا قربي نموهان الصدرا بيدلوخي انت امك خبلخي بهال حبرة سبنا خي نبي خيلك نايدي خو ولادتك اقبابك انت اخوينك كان هلمي لي تقليل طفيك بقى اخوينك اللي تحاسب حنقولك اندا فلتك دي عاورك تصميمك السخن امانه سعريرك وكارات سعرك كم زخي زرد دي معرف نزنوري امبرد خاف سريات فتيره خمانه كيم زبلخي صقم كيفطر لك اب هيوتك امانه حليف الدرس ان زربخي معباله مسيلكي بدرقنا يتمدري نزي تمرتي تبالي نتسنقلتك سنفلطتي اي تبالي نايقلت سي بخام ترفكي اتناي صباح سباي خزي سكفكي بجاخي اتم صباح توليهم قلعت كيسينخي سلنا يتوب نوني وخيس لفكي موزخ غيري كالك مهاري ساري حكبل حبرة سباي تبللي بجاخ قدف تلمني ويزاريت عين قري عباي ملغتيا بفلاي نتن كم دلاينا ابي هوتنا كم دلاينا نسخن ون كم دلايكن دسبلكن كتقبرات خلاقن بينخن نبرا حدر اي تدليانيخن هيوت بين هاي طعم النابلكن نفسخن تصيقكن منسيات تصيقا زلخن دك انستيو تملكتيا بفلاي كمانا كون مبال ترجم زلو يكونن انت حردا نسخي هيوتكي تبلاشيو انت دا نسخي هيوتكي تزريغو نمنتايخي نتن كالوت دك انستيو هيوتن كزرغن مصاين كبلاشون تصعري سلازي بفلاي زدما نزي اب محبراو ميديا كوينن منأسيات دك أنستيو زصيقا زلوا دك أنستيو زملكت عبي ملقتي ويدما مخرن معدانيو نايز حاونا كنسمع صنيحنا بزعبا ناي قداي بحري أبز وانزي بحد وغن نحنا تقاقيناينا مس منقس إرترا الزراربونا يبهال بتحد وغن ما أب محبراو ميديا كتصالي قوس يقبرو لزلو قداي واننت بحر زملكت بناي ود بشاشا زتمولا محبراو ميدياتات جينا نزي يقاو حين زلوا نعزم الكت حصر زبلا حبريتا ونكهلو ناي نكتاتلو
ነው እኛ ራሳችን አገራችን ነው ምንኖርበት ነው ህዝቡ ጋራ አንድ ነን በዛን ወቅት እንቅስቃሴው በጣም ደስ የሚል ወደቦች በሙሉ ሞልተው እንደገና ተጠባባቂዎች ባህር ላይ መልህቅ ጥለው የሚቆሙበት ሁሉ ጊዜ ቢዚ የሆነ ወደብ ነበር በተለይ አሰብ በዛ በተጀመረው እንቅስቃሴ አሁን ያለው ቢታከለበት ዴፊኒትሊ ኢትዮጵያ ከምንም በላይ ከፍተኛ እድገት የምታሳይ አለ የሚባል ጠንካራ ኢኮኖሚ የምትገነባ አገር እንደምትሆን ምንም ጥርጥር አልነበረውም ወደቦች እዚ ሓደ ካብቶም ኣብ ግዜ ደርጊ ኣባል ሓይሊ ባሕሪ ዝነበረ ሓደይና ሓደ ህዝቢና ይብለና ኣሎ ሓደ ህዝቢ ኮይና ኣይንፈልጥኒና ህዝቢ ኤርትራ ኣካል ኢትዮጵያ ኮይኑ ኣይፈልጥን እዩ ንባዕላ ኢትዮጵያ ትበሃል ሃገር እውን ድሕሪ ኤርትራ ዝተመስረተት ሃገር እያ በዓል እዚኦም ከዓ ሕጂ ሓደ ህዝቢና ሓደ ሃገሪና ኢትዮጵያ ብዝተፈላለየ ምክንያት ወደብ ናይ ዓሰብ ብፍላይ ድማ ኣጥፊኣ ኣላ ወደብ ዓሰብ ኣብ ግዜና ዋንነትና ከሎ ፅቡቅ እዩ ዝሰርሕ ዝነበረ እዚ ከዓ ይነውሕ ሓፀር እምበር ናባና ክምለስ እዩ እናበለይ ብዙሕ ዘረባታት ዝህተፍትፍ ማለት እዩ ካልእ እውን ኣሎ ንስማዕ ቻችን ትላልቅ ስራ የሚሰሩ የውጭውን የንግድ እንቅስቃሴ የሚያሳልጡ በጣም ትላልቅና ግዙፍ ወደቦች ነበሩን የራሳችን የሆኑ ብዙ ሀብቶችም ነበሩን በተለይ አሰብ ላይ የነዳጅ ማጣሪያ ሌሎችም በጣም በርካታ የሆኑ የህዝባችን ሀብት የፈሰሰበት ብዙ ሀብት የነበረበት ወደብ ነው እና ይሄ ወደብ እንግዲህ ያው ጊዜውን ጠብቆ እንዲሄድ ተደርጓል በተለያዩ ምክንያቶች እንግዲህ ያው ጊዜውን ጠብቆ ደግሞ ይመለሳል ያታላቅ ወደብ ዓሰብ ውዒሉ ሓዲሩ ናባና ክምለስ እዩ ብሃብቲ ናይ ህዝቢ ኢትዮጵያ ዝተሰርሐ እዩ ይዝብለና ደሎ ገና ብሕጂ እውን እዚ ወደብ እዚ ምናልባት ክጥቀሙሉ እንተደኣ ኮንኩም ብሕጋዊ መንገዲ እውን ናይ ዝሓለፈ 30 ዓመት ብዘይ ኣገባብ ዝተጠቐምኩምሉ ሃብቲ ባሕሪ ናይ ኤርትራ ነዚ ዕዳ ዝኸፊልኩም ኢኹም ከዓ ካልእ ውዕል ወይ ድማ ብሰላማዊ መንገዲ ባሕሪ ክትጥቀሙ ትኽእሉ ንመፃእ እውን እንተኾነ ምስ ዘሎ ስርዓት እሞ ዘይሕሰብ እንድዩ ምስቲ ኣብ ኢትዮጵያ ምናልባት ከም ሃገር እንተቐፂላ ዝፍጠር መንግስቲ ግን ነዚ ብምሉኡ ዕዳ እዚ ከፊሉ ምስ ኤርትራ ንግዳዊ ርክብ ክገብር ዝፍቀዶ እዚኣ ወዳሓንኩም እዚኣ ፈቲኹም ፀሊእኩም ቋሓሟ ዕዳ ኣብ ዝባንኩም እዩ ደሎ ናይ ከባቢ 40 ዓመታት ዝኣክል ማለት እዩ እዚኦም እቶም ብወገን ወዲ በሻሻ ዝምወሉ ንባሕሪ ዝግስግሱ ዘለው እዮም ገለገለ ሓቀኛታት ኢትዮጵያውያን እውን ኣለው እሶም እውን ነዚ በኣንጻር እዮም ዝገልጽዎ ናብቲ ቪዲዮ ከብለኩም ሓቢርና ንከታተሎ የሚያደነቁሩት የመከላከያ ጀነራሎች የሚያምታቱት የባህር በር የማምጣት ታሪካችን የሚገልጠው ሐቅም ለወደብ ሲባል በሚካሄድ ጦርነት ኢትዮጵያና ህዝቧ መቼም ተጠቃሚ ሆነው እንደማያውቁ ነው እንኳን ህዝቧ ጦርነቱን የለኮሱት መሪዎቿ አወዳደቃቸው እንዳላማረም የሚያመላክት ነው ሃካ እዚ ባህር ዝብልዎ ዘለው እዚ ሕጂ ኣብ ልዕሊ ኤርትራ ዝገብርዎ ዘለው ዋንነት ባሕሪ እናበልካ ጎስጓስ ወይ ድማ ልዕላውነት ናይ ሓንቲ ሃገር ምድፋር ኪኖ ካብቲ ንጥፍኣቶም ምቅልጣፍ ዝሓልፍ ካልእ ውፅኢት ክህልዎ አይክእልን እዩ ለአንድ ምዕተ ዓመት ከሩብ ለሚጠጋ ጊዜ ያሳለፍንበት የባህር በርና የኢትዮጵያ ግንኙነት ታሪክ ከዚህ አኳያ ብዙ ነገሮችን ያሳያል ከ1890 ወዲህ ባሉት 135 ዓመታት ኢትዮጵያ የባህር በር ባለቤት የነበረችው ከ1952 እስከ 1991 በነበሩት 39 ዓመታት ብቻ ነው 1890 ጀሚሩ ንኸባቢ 130 ዓመታት ዝኣክል እንተዳሪና ኢትዮጵያ ትበሃል ሃገር ባሕሪ ዝነበራ ጊዜ ካብ 1952 ክሳብ 1991 ንኣስታት 39 ዓመታት እዩ እዚ ድማ ብጎበጣ ጥራይ እዩ የፈዳላ መንግስት ቀይ ባህርን አመጣለሁ ኤርትራን ወራለሁ ምናምን የሚል ፉከራ አከተም ሰሞኑን ምልጃ እየላከ ነው የኢትዮጵያ ኤምባሲ በቻይና ለኤርትራ ልመና አቅርቧል አብይ በራሱ ለኬንያው ፕሬዝዳንት ያሸማግሉኝ ልመና ልኳል አሁን ምድረ ርጋፍ ብልጽግና ከርሳም
ምን አባል ተዋራ እንደሆነ በቀጻይ ደግሞ እንሰማለን እንግዲህ ኢልናኩም እኮ አይና ቅድሚ ሕጂ ካብ ፈኸራ ሓሊፉ ዝገብሮ ነገር የለን እዚ ወዲ በሻሻ ብመንገዲ ኤምባሲ ኢትዮጵያ ኣብ ቻይና ከምኡውን ብመንገዲ ኬንያ ናብ ኤርትራ ልኡኻት ብምስታት ወይ ድማ ዕረቁኒ ብምባል ይልምን ኣሎ ይዛረብ ኣሎ ሕጂ እንታይ ክትገብሩ ኢኹም ሕጂ ትገብሩ ዋስከ ክንሪኦኩም ኢና ይድብሎም ደሎ ተናግር ያለው ነው መጀመሪያ አብይ 2 ወር ነው ቢፈረጥ 3 ወር ነው የሚፈክር ከዛ በላይ ስንቁን የቀሙት ነጋዴ መስሎ ከመንገድ ይመለሳል ብያለሁ አብይ ነጊረኩም የኔ ረቅድ ምሕጂ ወዲ በሻሻ ካብ 2 ወርሒ ዝሓልፍ ኣይኮነን እናቱ ፈኸራ ከምዚ ስንቂ ወዲኡ ካብ መንገዲ ዝተመልሰ ነጋዳ እዩ እናቱ አካይዳ ይብላሎ ምን አባት ሆነው አንተ ጭሳብ መከላከያ ተሰብስበ እዚህ አንተ የብርሃኑ ጁላ ምርኮኛ አፈር በላይ ያንደንደ አፈር ያብለህ አፈር ያስበላህ ምን ለሳደርስ ተመለስክ አይደል አሁን ለኬንያው ፕሬዝዳንት አሸማግሉ ልመና ልኳል በቻይና የኢትዮጵያ ኤምባሲ ደብዳቤ ለኤርትራ ጽፏል አይ እንሸማገል እኛ ኤርትራን የመዋጋት ፍላጎቱም እቅዱም የለኝም የሚል ማለት ነው አያበይ ሐቂ እዚ ኩሉ ፈኸራታት ሚለ ከይበጻሕካ ትመለስ ኣለኻ እንታይ ዳ ረኺብካ እንታይ ዳ ሕጂ ዕረቁን ኩናት አይደልን የትብል ኣለኻ እንታይ ረኺብካ መስኪናይ አብይ እናበለ ይሕጭጨልሎ አላን ያው ትእዛዝ ለመፈጸም ዛሬ ላይ በዝግጅት ላይ እንገኛለን ኢንሻአላህ አላህ Subhanahu Wa Ta'ala ደግሞ በዚሁ ሸሃዳን እስከናገኝ ድረስ ጽናቱን እንዲሰጠን ለምነዋለን አዩሃል ኩፋር ወልሙርተዲን እናንተ ከሃዲያንና ከዲን ወደ ኋላ የተመለሳችሁት አላችሁበት ድረስ እንደምንመጣ ኢንሻአላህ እንተማመናለን ማለት ነው በአላህ Subhanahu Wa Ta'ala ፍቃድ ካላችሁበት ድረስ በርድም ይሁን በክላሽ እንመጣችኋለን ኢንሻአላህ እናንተ ሙስሊሞች ወይ ደግሞ ከሂጅራ የዘገያችሁ ሰዎች ሞትን ፈርታችሁ የወርደት ኑሮ አትምረጡ ከሂጅራ ወደ ኋላ የቀራችሁ ሰዎች ሂጅራን ማድረግ የማይመቻችሁ ከሆነ እንኳን ባላችሁበት ከሃዲያኖችን በምትችሉት አጋጣሚ መዋጋት እንዳለባችሁ አስተላልፋለሁ ኢንሻአላህ ወሰለላሁ ዐለ ነብይና ሙሐመድ እዚ ኣብ ኢትዮጵያ ተፈጢሩ ደሎ ናይ ጂሃድ ምንቅስቃስ እዩ እዛ ዩናይትድ ኢማራት ዓረብ ንብላ ደለና ገና ኣብ ኢትዮጵያ ካልእ ነገራት ንኽፍጠር ባይታ ክተጣጥሕ ኢትዮጵያ ትበሃል ሃገር ድማ ብኸምዚ ምኽንያት ኢና ከም ሃገር የላን ንብል ምናልባት ሓደ ክልተ ሰባት አዲስ አበባ ጥራይ ሪኢኹም ንሙሉእ ኢትዮጵያውያን ወይ ድማ ነታ ኢትዮጵያ ትበሃል ሃገር ዝውክል ይመስለኩም ኢትዮጵያ ካብ አዲስ አበባ ውፅእ ኢልካ እንተዳ ሪኢሃያ ሃገር ኣይኮነትን ከም ሃገር እውን ደው ናይ ምባል ተኽእሎ ዘይብላ ሃገር እያ ብልቃሕ ብዕዳ ተዋሒጣ ትነበር ዘላ ሃገር እያ ብዘይ ዝኾነ ናይ ወፃኢ ሃገር ድማ ብዘይ ዝኾነ ይኹን ሓገዝ ነብሳ ኽኢላ ደው ኢላ ክትከይድ ዘይትኽእል ሃገር እያ ሓንቲ መዓልቲ እዚ ረድኤት ናይ ሓያላን ሃገራት ጠጠው እንተዳ ኢሉ ብታ ሃገር ኢትዮጵያ ትበሃል ከም ሃገር እውን ትቕፅል ሃገር ኣይኮነትን እዚዩ እቲ ሓቀኛ ምስሊ ናይዛ ኢትዮጵያ ትበሃል ብበዓል ወዲ በሻሻ ትመራሕ ዘላ ሃገር ሎሚ ኣዳሊናዮ ዝነበርና መደባት ነዚ ዝተኸታተልኩሞ ይመስል ነይሩ ኣብ ቀጻሊ ብኻልእ ፍልይ ዝበለ መደባት ክሳብ ንራኸብ ድማ ኣብ ዘዘለኹሞ ሰላምን ጥዕናን ንዓኹም ይኹን ብሩኽ መዓልቲ ነባት ሚድያ